دریائے ستلج دی مݨ توں۔ دوستو، اے دریا زندگی دا پیغام ݙیوݨ والے ہک ذریعہ ہے۔ پاݨی ہے، کتھوں آمدا پئے، کتھاں تک ویسے، جتھوں آئے اتھوں کنوں لوکیں کوں سیراب کرݨ شروع کیتے۔ جے تک ویسے او تک آبادی کریسے ویندا، سیراب کریسے ویندا۔ تاں دوستو، اڄ دے دریا مختلف شکلاں اختیار کر ڳئے۔ اڄ اے چینل ہن جیڑھے، اے وی دریا ہی ہن، اے وی اپݨے نال زندگی دے مختلف سنیہے چا تے آندے۔ اساں تہاݙے نال مخاطب ہیسے اتھوں اڄ ستلج دریا دے مݨ دے اتوں سویل سرائیکی چینل دے ذریعے نال۔ دوستو، اے چینل جتنے وی ہن، اے اساکوں دنیا نال جوڑیندن، کجھ اساں تک پہنچیندن، کجھ اساں کنوں پچھدن، کجھ اساکوں ݙسیندن۔ اے زندگی دا سنیہا ہن، انہاں کوں ضرور ݙیکھو۔ مہربانی کیتی انہاں نے میکوں آکھے کہ مختلف موضوعات دے اتے چھوٹے موٹے ڳالھیں اساں وی کیتن سے۔ اے ڳالھیں کیجھیاں کیتن سے، ایجھیاں تاں کوئی نہیں جیڑھیاں تہاکوں پتہ نہ ہووے۔ یقیناً تہاکوں انہیں ڳالھیں دا وی پتہ ہوسی پیا۔ بس اساں انہیں کوں ولا دہرائے سے۔ کجھ ݙیہاڑے تک مہربانی کریسن شاہ صاحب، غیور بخاری شاہ صاحب۔ تے او جیڑھے ڳالھیں چند کیتن سے مختلف موضوعات تک، او تساں تک پہنچیسن۔ آپ ݙیکھسو، سݨسو اور چینل کوں سبسکرائب کریسو۔ چنڳا لڳے کہیں نال شیئر کریسو، کوئی کمنٹ کریسو، کہیں دوست تک ڳالھ پڄیسو، ڳالھ کوں کہیں کوں ݙسیسو، چنڳی لڳے تاں اوندے تے کوئی رائے ݙیسو۔ بس ایندے پچھوں ہک ہی سک کھڑی ہے جو اساں لوکیں نال جڑوں، لوک اساݙے نال جڑن۔ اے جڑݨ یک طرفہ نہیں ہوندا۔ اے تاں نہیں ہوندا تساں ݙیکھ گھدے وے تے گزار چھوڑے وے۔ اے ݙیکھ گھدا کرو 2 منٹ۔ زندگی دے پتہ نہیں کتھاں کتھاں ٹائم گزریندے سے۔ اونکوں ݙیکھ گھدا چھیکڑ تے۔ ساری 2 منٹ، 3 منٹ، 5 منٹ، 10 منٹ دی ڳالھ ہوندی ہے۔ اونکوں ݙٹھا، یقیناً اوندے وچ کوئی نہ کوئی تہاکوں شے ملدی پئی ہوسی۔ اونکوں ݙٹھا ہی کرو، اوندے تے کوئی رائے ݙتی کرو۔ کوئی سبسکرائب ہی کر گھدا کرو۔ کہیں دوست کوں ݙسیا چا، یار فلاݨا چینل ݙٹھی، یا ول ہوں کرے اونکوں تپ کھڑایا اونکوں۔ او اونکوں ݙیکھسی آپے، کوئی تاں کھلیسی اونکوں ݙیکھسی۔ تے ضرورت ہے اساں اپݨی دھرتی، اپݨے رنگ، اپݨی ثقافت، اپݨیاں چیزاں، اپݨے ݙکھ، اپݨے سکھ، اپݨے بھوڳ روڳ، اوہے تہاݙے نال سانجھے کریندے پیوں۔ ذریعہ کیا ہے؟ سویل سرائیکی چینل۔ ہیں ذریعے کوں تکڑا کرو، ہیں مضبوط کرو۔ اتھوں دریا، اے ہک کوٹھے دا دروازہ ہے۔ دروازہ کھلیسوں تاں ہوا ہوسی۔ تاں ایں دروازے کوں کھلا رہݨ ݙیو، ہیں دروازے کوں لوکیں تک ہی کھولو، تاکہ لوکیں تک ذریعہ ڳالھ پہنچے تے تساں تک آوے۔ جواب ضرور ݙیوائے، مہربانی کرے۔ کجھ ݙینہہ تک اے چینل چلسی، چینل تے چلدا پئے، تے کجھ ݙینہہ تک اے چیزاں لوڈ تھیسن جیڑھے انہیں کوں ضرور ݙکھائے، تھی سڳے تاں میکوں وی اپݨی رائے کنوں آگاہ کرائے، ہیندے ذریعے، سویل سرائیکی دے ذریعے۔ اتوں جاؤ نا۔ او۔